السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. الحمد لله الذي يعز المؤمنين ويذل الكافرين. أحمده سبحانه في كل حين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدًا عبد الله ورسوله. اللهم صل وسلم على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا أيها المسلمون اتقوا الله تعالى واخشوه. قال الله تعالى في كتابه العزيز: واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. حمدهري مؤمن تكون عزتري كربا كافر تن نكمتي كربا من الله فيوا حق وجن ألوكم ببي إهن إله كنوا كمن ألوهك بان ألمنجي من نبيا محمد صلى الله عليه وسلم يكي من الله جعلا كمرا رسولا كمن ألوهك بان حدوا بدكره برسكلاكو محمد گفانوگه مچرا එකලේගේ ෆානුගේ ඉතුරු ආලුනා මිතුරු සහාබීන්නා ඛියාමත දාදෙන් එබේකදුන්න රිවෙති ගොතුගා තබාවීහ එම්මෙ තකුන්ගේ මච්ච සලවාතා සලාමා බරකා ලව්වාන්දේවේ ආමීන්. එයෆහු දන්නාර මෑන් අල්ලාහුගේ අලුතකුන්නේ තියබෑමිහුම් මෑන් අල්ලාහ බිරුවෙතිවේ එකලාගේ මතින් හඳුමකුරේ තියබෑමිහුම් අල්ලාහුගේ හස්රතුගා ජවාබ්දාරී වාන් ජෙහෙනේ දුවහෙන් අන්නානේ කන් දනේ එකලාගේ බිරුවෙතිවේ තක්වා වෙරිවේ මෑන් අල්ලාහුගේ වහී බස්ෆුලුගාවේ යෞම ලා තම්ලිකු නෆ්සුන් ලිනෆ්සින් ෂයිઆ
والأمر يومئذ لله أي إبس نفسه أنن نفسكن إبس كمك كدنون ملكوهن نوادوه أدي إدوهم أمر وريكن ملكوهن وني هم إكني الله مسلم أخنه محرم مهوge දිහවන දුවහකි නුවත ආශූරා දුවහකි හේවකමා මෑක්කමා ඉබ්‍රත්තකා ෆිලාවලතකුන් ෆුරිගෙන් වාදුවහෙ ආශූරා දුවහකි ෆිර්අවුනුගේ කිබෑන් මූසාගේ ෆානා එකලේගේ ෆානා තබා වීමිහුන් සලාම් එක්කොද්ද විදුවස් ෆිර්අවුනා ඒනාගේ බොඩ ලෂ්කරු ගරගු කුරෙවි එදුවහුගා එහෙම්වේ මූසාගේ පාන තබාවෙ මීහුන් අල්ලාහ් තාලාය ශුක්‍ර වෙරුම්ගේ ගොතුන් එදුවහු රෝදහිෆි මිෆත හාදිසාතකුගා ගින ගුණ වෙගෙම්වා ඉබ්‍රත්තකා ෆිලාවලත ලව්වාෆා වනි මෑන් අල්ලාහන් ඊමාන් වා මිස්තකුන්නා එකලාගේ රසූලුන් බොඩති මුසීබා එතකුන්නා ආෆා එතකුන් සලාමෙක් කුරබ්වා ගොන් එංගි මිස්තකුන්ගේ ඊමාන්කන් හර්දනා කුරෙව්වමට්ටකා الله کے وحی بس فلگاوے ثم ننجي رسلنا والذين آمنوا كذلك حقا علينا ننجي المؤمنين مانئی دیں تمن رس کلاگ رسولنا ایمان ومیہم سلام کربمے ہم افدیں مؤمنون دنوا سلام کربمکی تمن رس کلاگیں اوین حق کے ෆිර්අවුන්ගේ කිබෑන් මූසාගේ ෆානා එකලේගේ ෆානා තබාවි මීහුන් සලාම් එව්වි හාදිසායින් එංගනි මුසීබා එතකුන් සලාම් එව්වෙනි ඊමාන් කමා ඉස්ලාම් කමුන්කන් ආඛිරතුගා නස්රා නසීබ් ලිබුමුගේ මගකි ඒකන් හම එහෙම්මෙ මීන් එංගනි මෑන් අල්ලාහන් ඉතුබාරකෝ එකලාගේ හස්රත රුජූ වෙගෙන් මෙනුවි දෙදුනියේ ගාවෙස් සලාමතේ නෙක්කන් අදි මෑන් අල්ලාහ කාෆිරුවේ දුනියේ ෆසාද කුරන් උලේ මීහුන්න මෑන් අල්ලාහු ගදෆද අසාබු දෙව්වා නැති කුරවාණේකන් මුස්ලිම් අඛුන්නේ මුහර්රම් මහකි මෑන් අල්ලාහු හුර්මෙත්තෙරි කුරවා ෆාවා හතරු මහුගේ තෙරේගා හිමනේ මස්සරේ අල්ලාහුගේ වහී බස්ෆුල්ගාවේ ඉන්න ඉද්දත ශුහූරි ඉන්දල්ලාහි 12 ශහරා في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم هم كرورون أدوتكا بين هدوي دوه السرين الله كند ألوبا فوا غتوغا أهرج مسرتكوغا عددكي الله حضرتوغا بارمه إيجي ترين هترو مس حرمت تري وجنبه أي حق تدو دينه فهي مسرتكوغا تيبامي هونجي أميد نفسك تيبامي هون أنيانو كراه ركمه لبوت رسول صلى الله عليه وسلم کے حدیث بس فلقاوه السنة 12 شهرا منها 4 حرم 3 متواليات ذو القعدة وذو الحجة ومحرم والمحرم ورجب شهر مضر الذي بين جمادى وشعبان أهرغا وتي بارمه ايغ تريغا حرمت تري وگم وا هترو مهبه اي විදි විදිගෙන් අන්න තිම්මස් කමුගාවා ذුල් ඛයිදා මහා ذුල් හිජ්ජා මහා මුහර්රම් මහේ දෙන් ජුමාදා මහා ශඅබාන් මහා දෙමෙදුගා අන්න මුදරු වංහෑග මීහුන් මෑක්කොන් හිතා රජබු මහේ මෑන් අල්ලාහ් එදෙබෆා කලුන්න රුසුල් ලෙවි ඉබ්නු අබ්බාස් රදියල්ලාහු අන්හුමා විදාළුවා ගොතුගා රසූලුල්ලාහි සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම් ಮದೀನಾಯ ವಡಾಗೆನ್ನೆವೀರು ಮದೀನಾಗಾವಳುನ್ ಯಹೂದೀನ್ ಆಶೂರಾದುವಹು ರೋದಹಿ ಪಮುಂದಿಯ ಮ್ಯಾನ್ ನಬಿಯ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಎಬಾಮೀಹುನ್ ಎದುವಹು ರೋದಹಿ ಪಣಿ ಕೀ ವೆಗೆಂತೋ ಎಬಾಮೀಹುನ್ನ ಸುವಾಲು ಕುರೆಬ್ಬುಮುನ್ ಎಬಾಮೀಹುನ್ ಎಕಲೇಗ ಫಾಣ ದೆನ್ನೆವಿ ಮಿಯದಕಿ ಬನಿ ಇಸ್ರಾಯಿಲು ಬಾಗಾ ಮೀಹುನ್ ಎಮೀಹುನ್ಗೆ ಅದುವ್ವುಂಗೆ ಕಿಬ್ಯಾನ್ ಸಲಾಮೆ ಕೊದ್ದೆವ್ವೀತಿ ಎಮೀಹುನ್ಗೆ ನಬಿಯ ಮೂಸಾಗೆ ಫಾನು ರೋದ ಫುಳು ಹಿಪ್ಪೆವಿದುವಹೆ ಎಹಿಂದು ರಸೂಲುಲ್ಲಾಹಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಹದೀಸ್ ಕುರವಿ ಫಅನ ಅಹqqu ಬಿಮೂಸಾ ಮಿನ್ಕುಂ ಫಸಾಮಹು ವಅಮರ ಬಿಸಿಯಾಮಿ ಮೂಸಾಗೆ ಫಾನಟ್ಟಕ ತಿಯಬಾಮಿ ಹುನ್ನವ್ವುರೆ ಎಕಂ ಕುರುಂ ಹಗ್ಗು ಕಂ ಬೊಡಿ ತಿಮಂ ಕಲೇಗೆ ಫಾನೆ
ಮಿಹೆಂ ಹದೀಸ್ ಕುರವ್ವಾ ಎಕಲೇಗ ಫಾಣು ಎದುವಹು ರೋದ ಫುಳು ಹಿಪ್ಪವಾ ಮೀಸ್ತ ಕುಂಡಂ ಎದುವಹು ರೋದ ಹಿಫುಮಂ ಅಮುರು ಕುರೆವಿ. ಮುಸ್ಲಿಂ ಅಹುನ್ನೆ ರಸೂಲುಲ್ಲಾಹಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಆಶೂರಾ ದುವಹು ರೋದ ಹಿಫುಂ ವಣಿ ಸುನ್ನತೆ ಕಮುಗಾ ಲವ್ವಾಫ ಮೂಸಾಗ ಫಾಣ ಎಕಲೇಗ ಫಾಣಂಗ ಈಮಾಂ ವಿ ಮೀಹುಂ ಫಿರ್ಔನುಗ ಅಣಿಯಾವೆರಿ ಕಮುಂ ಸಲಾಮೆ ಕೊದ್ದೆವ್ವಿ ಕಮಟ್ಟಕ ಶುಕುರು ವೆರಿವುಮ್ಗೆ ಗೊತುಂ ಆಶೂರಾ ದುವಹು ರೋದ ಹಿಫುಮ್ಗೆ ಸವಾಬು ಬಯಾನ್ ಕೊದ್ದೆವ್ವ ರಸೂಲುಲ್ಲಾಹಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂಗೆ ಹದೀಸ್ ಬಸ್ಫುಳೆಗ್ಗಾವೆ وصيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله أدي عاشوراء دوه روده فمكي ويت ودي أهرغي هدي فافتا من الله حضرة فسوا دباني كمك كمغا وما تمن كليغ فانو أميد كربمي أدي بس رسول الله صلى الله عليه وسلم حديث بس فلغاوي لئن بقيت إلى قابل لا صومن التاسع مي أنا هرو مي دوها جهندن تمن كليغ فانو دنياغا لحتوا فينما هم كرورون نووان دوه وس رود فلو هبوا هريمه مسلم أخنه عاشورا دوه رود هفا ميها عمل قرآن بي گوي كيرتي رسول صلى الله عليه وسلم गे सुन्नतुं इंगे एकलेग फानो गे हदीस बस फुलेगावे صوموا يوم عاشوراء وخالفوا فيه اليهود صوموا قبله يوما أو بعده يوما تيباميهم عاشوراء دوه روزه فاوركمه أدي كمغا تيباميهم يهودينا خلاف واره එදුවහා එකු ඒගේ එද්දුවස් කුරින් එබහි නුවවන දුවහු නුවත එද්දුවස් ෆහුන් එබහි එගාරවන දුවහු තියබෑමීහුන් රෝදහි පාරෙ ඉබ්නුල් ඛය්යිම් රහිමහුල්ලාහු විදාළු එපාවේ ආශූරා දුවහු රෝදහි ෆුමගා තින් දරජෙවේ ඒගේ තෙරෙන් එම්මෙ ෆුරිහම දරජයකි ආශූරා දුවහා එකු එද්දුවස් කුරින්නා එද්දුවස් ෆහුන් රෝදහි ෆුන් ඒගේ ෆහුන් අන්න දරජයකි නුවවන දුවහා දිහවන දුවහු රෝද හිෆුන් එයි ගින හදීස් තකුන් දේහවා ගොයි ඒගේ පහුන් අන්න දරජයකි දිහවන දුවහු එකනි රෝද හිෆුන් ආශූරා දුවහුගේ රෝදේකි හේව අමලු කුරුමුගා එකකු අනෙකකා වාදකෝ හේව අමලු තකුගේ මච්ච මීස්තකුන් තර්බියතුවේ අමලී ගොතුන් ඒගේ තෙරේ වනුම මෑන් අල්ලාහු හුළුවා දෙවවා ෆාවා දොරේ අහරුගේ කි හිසාබුගා මිෆද තෆාද දුවස්තන් අවමුන් නෆ්සු එකං කමං හේනවම ෆුර්සතු ලිබේ මෑන් අල්ලාහු ෆරදු කරවි කංකං බරාබරං අදා කුරුමායකු සුන්නෙ රෝදයා එනූම් වෙ සුන්නෙන් අලුකං කුරුමගේ තෞෆීක් අලමින් මින් වර කුරවාරේ آمين بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم أقول قولي هذا وأستغفر الله العظيم الجليل لي ولكم ولجميع المؤمنين والمسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم وادعوه يستجب لكم إنه هو البر الكريم الحمد لله الواحد القهار العزيز الغفار وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل وسلم على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه الأخيار أما بعد فيا عباد الله اتقوا الله تعالى حق التقوى قال الله تعالى في كتابه العزيز يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون حمده ري إكوانت بارو وريوانت من الله إكلانج إي إكوانت جنا جنان فاف فسوارس كلانج
මෑන් අල්ලාහු ෆියවා හක් වෙගෙන් අලුකම වෙවේ එහෙන් ඉලාහ කුනුවා කමරා එකලාංගේ එක්කවන්ත කමරා එකලාංගේ ශරීක කුනුවා කමන් අලු හෙකිවන් අදි මුහම්මද් ගෙෆානකි එකලාංගේ අලා කමරා රසූලා කමවෙස් අලු හෙකිවන් හද්දවා බඩු කර විරස් කලාක මුහම්මද් ගෙෆානගේ මච්ච සලවාතා සලාමා බරකල්ලවාන් දේව mi salawata salama barakatuga ekalege fanuge ituru aluna mituru sahabin shamil kurawandeve amin e fahudannar man allah ge alutakunne tiyabami hum man allah taqwa verive ekalange wahi kurawwa fawa basfulege mana gave e imam ve jemistakunne ekalange taqwa verivum haqwegen wa gotuga tiyabami hum allah taqwa verivare adi muslimun kamugawa haluga menuvi tiyabamihun marunwa hurikame muslim akhunne ashura duhoge makkama behe gotun ilmuerin vidalwani ashura duhu alukamuge gotun eduhu rodehi funnun ehen alukamen oikkan engi wada nugannawa kama ashura duhu rodehi fumaki edevigen wa kame ibn taymiya vidalwe faave man allah rusul nabi husayn gafan shahiduma vidigen mistakun bid'ataken ijad kuri miheku marwumun ekamamedu hitam kurumge gotun dina khilaf kankan kurumaki lobuweti rasula sallallahu alaihi wasallam nahi kurawwa fawa kame mige tereng gina kanta takaki islam dina khilafan ule bay mihuna midinuge dushmanun midinuge aslu usulutan olwalu mattaka diinuge namuga ta'aruf koffawa kantatta adi minunas muharram mahuge dihawana duha guluwa islami shari'ata khilafu etakkame bay faraitakun kure adi mifada bay kankan zamani media ge tereng muslim mujtama'ataka fedigen diuma eku mikahala bay fikuruta mujtama wannatan fene mifada amalu taka bid'ataka duruheli wuma ti emmetakunna gowala nasihat teriwan kirit rasula sallallahu alaihi wasallam ge hadis bas pade gave man ahdasa fi amrina hadha ma laysa minhu fahuwa rad midinuga nuhimene kame midinuge tere waddafi miha dannare fahe ekamen emihaka raddu wegen ve ashura duhu rasulullah sallallahu alaihi wasallam ingebi fadan roda hifa man allah ka hazrata kuttam beveto masake kure man allah ge alutakunne man nabiyya muhammad ge faanaga macca salawata salam lebwangadi dua kuruma man allah wani alamennan amru kurawwafa ekalaange wahi bas fulugawani inna allah wa malaikatahu yusalluna ala nabi يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما هم كرورون الله كلام ملائكة نبياج متى الصلوات لبته إمام وجميست كنّه تيابامي هم كلام فانوج متى الصلوات لبون دي دعاء كراره أدي كلام فانوج متى السلام لبون دي تيابامي هم جنان دعاء كراره اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الراشدين المهديين أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين أجمعين وعنا معهم برحمتك يا أرحم الراحمين آمين على منك فري رسكلاك محمد كفان الصلوات سلاما بركة لفان ديب adi tedmagul ibadagen tibbe hataru khalifa inna emmeha ashabu bekadunna tabi'i bekalun misalawata salama barakatuga shamil kurawandeve amin alamenge veri raskalak alamennan hidayata taqwa verikama iffat terikama tanawaskan minwaru kurawandeve emmeha rogataka balimadukamun alamenge raj rakka teri kurawandeve alamenge terem balive ulemi hunna shifa devva furiyama sihhata aafiyatuge ni'men alamenna minwaru kurawandeve amin alamenge veri raskalak alamenge raj tiyage kurawwa tiyage kan damahatta vandeve
ರಾಜ್ಯಗೆ ಎಂವೆರಿಕಮ ಮಸ್ವೆರಿಕಮ ದಂಡುವೆರಿಕಮುಗ ಬರಕಾಲೆವ್ವ ಫುದುನ್ ತೆರಿಕಂ ಇತುರು ಕುರವ್ವ ದೇವೆ ರಾಜ್ಯಗೆ ಇಕ್ತಿಸಾದಿ ಸಿನಾಯಿತ್ತ ವರುಗದ ಕುರವ್ವ ತಿಯಾಗೆ ಕಮ ಫಾಗತಿಕಂ ಮಿಂವರು ಕುರವ್ವ ದೇವೆ ಆಮೀನ್ ಅಳಮೆಂಗೆ ವೆರಿ ರಸ್ಕಲಾಕ ಇಸ್ಲಾಂ ದೀನಾ ದುನಿಯೆಗೆ ಕಂತಂ ಇಸ್ಲಾಹುಗ ಮಗುಂ ಹಿಂಗೆವು ಮಟ್ಟಕ ಇಬರಸ್ಕಲಾಂಗೆ ಮೆದುವರಿ ಕುರವ್ವ ಫವಾ ವೆರೀನ್ ಹಿದಾಯತ ನಸ್ರ ತೌಫೀಕ್ ದೆವ್ವಾಂದೇವೆ ಅಳಮೆಂಗೆ ತೆರೆ ಮರುವೆ ಗೊಸ್ಫಾವಾ ಮೀಹುನ ದಿರಿತಿ ಬೀಂಗೆ ಫಾಫ ಫುಸ್ಸವ ರಹ್ಮೆಲ್ಲವ್ವಾಂದೇವೆ ದುನಿಯೆಗಾವೆಸ್ ಹೇವಕಂ ಆಖಿರತುಗಾವೆಸ್ ಹೇವಕಂ ದೆವ್ವ ನರಕಾಗ ಅಜಾಬುಂ ಅಳಮಿಂ ಮುತ್ತಿ ಕುರವ್ವಾಂದೇವೆ ಆಮೀನ್ ಯಾ ರಬ್ಬಲ್ ಆಲಮೀನ್ اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك أعداء الدين وانصر عبادك الموحدين اللهم انصر إخواننا المسلمين المستضعفين في فلسطين وفي كل مكان اللهم كن لهم عونا ونصيرا اللهم عليك باليهود الغاصبين اللهم اجعل كيدهم في سفال وأمرهم في وبال اللهم من أرادنا وبالإسلام سوءا فأشغله في نفسه واجعل تدبيره تدميرا له يا رب العالمين اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات يا رب العالمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار عباد الله اذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون أقم الصلاة الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله سووا صفوفكم على سنة رسول الله صفت السيدة كل ترتيب كل مسكتم بيروك صف الدوارس وكيفكن تنتن كلوغا صفيت مغا بدوغا صفت غوليغن داغوت صفت ترتيب كل مسمال كن ديف مدانو الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى
ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. استغفر الله.